تعرف ال panaché؟ انتم تقولوا عصير panaché. التشين فيه les autres fruits. حنا تيندوف، حنا panaché، حنا فينا مالي، فينا موريتانيا، فينا الجزائريين، فينا سيبيريا، فينا امازون، فينا السنافر، فينا كلش. وشكون حاكم تما؟ ايه الرحماني، ابراهيم غالي الرحماني مول الحانوت. رانا غاية. على من محسوب انت؟ انت شمن طائفة؟ انا النائب تاع ابراهيم غالي، النائب تاعو. مكلف بماذا؟ وزارة السياحة. عندكم السياحة في تندوف؟ عندنا السياحة، عندنا كلش، عندنا الآثار، عندنا كلش. وشنو شكون كيجي عندكم تما؟ شكون؟ في السياحة يجيو عندنا تشاد، يجيو عندنا موزمبيق، يجيو عندنا الحراقة تاهما اللي كيطلعوا باش يمشيو لأوروبا. الحراقة نتاع السنغال، نتاع مالي، نتاع افريقيا وسطى، يدخلوا عندنا السياح، سياحة، ومن بعد يكملوا الطريق عندكم. وتوكلوهم من فلوسكم ولا من فلوس؟ لا، هما يوكلونا. انت تعرف بلي الحراق يكون غادي حارق، يرفد معاه كاش خبز، كاش حمص، كاش ماء، كاش كاطو. ايوا حنا خاوه خاوه نقسمو معاهم. خاوه خاوه؟ خاوه خاوه. نتوما وشنو تعطيوهم؟ السياح. خاوه خاوه، شنو كتعطيو الخاوه خاوه؟ حنا نعطيهم الرملة باش يمسحوا الرملة. لا هي الرملة راها مليحة، الرملة راها تقلي على البرود الرملة. كتكوي على بوزنو، على البواسع. لا هما الحراقه نتاع افريقيا كيكونوا غاديين هما يتعبوا، تجيهم البرد. حنا ندخلوهم في الرملة ونسخنوا بالرمله باش يعاودوا ديماريو، يتشارجاو. باش يكملوا الطريق يطلعوا لفوق الوهران. وراني جاتني الخلصة تاع عمي تبون. ولي مبروك. هذا واش من نيتو ولا؟ ها؟ واش من نيتك؟ هادشي من نيتك ولا؟ ايش من نيتي؟ الخلصة ورينا الخلصة نشوف الخلصة. ها هي الخلصة، ها هي نتاع عمي تبون. هذاك الدينار هذا. اييه. هادي راها 5000 اورو، عطاها لي عمي تبون. ها هي 5000 اورو. هما يعني راكم برعين تما، راه يتهلاو فيكم. رانا غاية. اسمع عمي تبون راني عاطيني appartement في اسبانيا. نروحو باطل، نجيو باطل، عندنا الماء، عندنا كلش. بصحتكم بصحتكم. قل لي، انت عندك دراهم؟ بصح ابعث لي، اسمع، ابعث لي، انتو تقولوا ابعث لي الارقام نتاع البنكه، نبعث لك دراهم، ما فيش مشكل، نبعث لك دراهم. وحده صفراء، ها انت وحده صفراء قرفيه، وحده خضراء. راك صغيرني والله، راك صغير والله، راك صغير والله، راك صغير. اسمع، انا نبعث لك دراهم، انا نبعث لك تعاود. ها تيرشرش، انتم تقولوا تيرشرش، ها انت تيرشرش. وراكم تصدقوا تما على الجزائريين، تخلصوا راكم تعطيو للجزائريين هكذا مرة pourboire باش يدوشوا، باش يشربوا، يغسلوا، ياكلوا. لا اسمع الجزائريين راهم ناس ملاح، هما يعطيونا. الشعب الزوالي. لا، الزوالي راه يقلع من لحمه ويعطينا حنا، راهم صابرين على جالنا. وعلاش زعما، وعلاش راهم يحبوكم كاع لهاد الدرجه؟ يحبونا يحبونا يحبونا. علاش يحبونا هما؟ حيت النظام تاعهم يحبنا حنا. وعلاش يحبكم نتوما النظام تاعهم؟ هذيك contre خطه. النظام حنا ناكلو والنظام ياكل، راك عارف. والزوالي يكب الماء على كرشو. هما اسمع، هما الشعب الجزائري راهم هما الشواكر، راهم يعيشوا بلا خبز بلا ماء 2 ans، راهم شواكر. يعيشوا بالنيف. ولا حيدتي لهم النيف؟ اسمع. نعم. الجزائري عنده الطابور normal، ما كاينش الماء normal، هو يقول لك الصحراء الغربيه، ويقول لك بوليزاريو يعيشوا بخير، هادو l'essentiel. يعني هما بيقولوا حنا نعيشوا غايه، حنا عايشين غايه. ولكن نتوما اللي تعيشوا غايه، هما ما يعيشوش غايه. هما حنا نعيشوا غايه، هما ياخذوا الحسنات. لا، هذه الحسنات شويه بحال ما بغاتش تفهم لي مزيان. لا، هما ياخذوا الحسنات. اسمع علاش هما ياخذوا الحسنات؟ هما ما عندهمش الماء، ما عندهمش فواكه، ما عندهمش كلش. ان شاء الله ياكلوا في الجنه، ان شاء الله، ان شاء الله بربي، ان شاء الله بربي، ان شاء الله بربي. ياكلوا في الجنه ان شاء الله. وانتم زعما شحال ديال الناس تما هكذا اللي مبرعين هكذا، اللي واكلين شاربين مزيان تما مطقن؟ كلش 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 غايه. قيادات. دابا انت راك محسوب على القياده، انت محسوب على القياده انت.